بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، اج اساں موجود ہاں خادم آباد وچ۔ تے خادم آباد نی ایک بہت مشہور جگہ ہے۔ تے اے جگہ تساں آپو پچھانو اے کیڑی جگہ ہے، جیڑا کیمرہ مین ساڑی دسن ہے۔ تساں اس جگہ کی پچھانی گئے ہوسو اے کیڑی جگہ ہے۔ اے ہے خادم آباد سکول۔ جیڑا بھی بندہ خادم آباد، چھترو، سیاکھ، کنڈور نا ہے، اس نے اس سکول نال جیڑا یاداں وابستہ ہی ہیں۔ اج جیڑا ہے خادم آباد سکول نی جیڑی ہے نا، او پہلی منزل نی جیڑی ہے نا، او چھت پئی رہی سی ہے، مطلب اسی جیڑا ہے نا لینٹر پئی رہیا سی ہے۔ اساں آخیا چلو تساں نال اس نال جیڑی ہے نا شیئر کری رہے کہ جیڑا ہے نا لینٹر پئی رہیا، پچھے مشین وغیرہ لگی ہوئی ہے تے سیمنٹ وغیرہ بنی رہیا ہے۔ تے اس نے اندر جیڑا ہے نا مال تیار ہونا پیا، جس جیڑا ہے نا بجری وغیرہ، ریت، سیمنٹ، سب کچھ ہی پئی رہیا۔ مشین ہن اپر جائی رہی ہے، دستی ہے تساں کی۔ اے جیڑا مال تیار جیڑا ہے سیمنٹ آلا، کنکریٹ آلا، او اپر جانا پیا ہے۔ تاں باقی تساں کی وزٹ کرانے۔ تے جی اساں ہن جیڑا ہے نا چھت نے بالکل نیچے موجود ہاں۔ اے شٹرنگ وغیرہ ہوئی ہوئی ہے، اس نیاں اے ٹیکاں ہویاں۔ تے اساں جلے آں اپر، تساں نال وزٹ کراساں آ۔ اے تھمے شمے بنتے ہوئے، ٹیکاں دتیاں ہویاں، اٹاں وغیرہ نیچے انہاں رکھیاں ہویاں۔ تے باقی اے سامنے جیڑی ہے پار سری ہے، تے سری پر اساں اس ویلے چڑھی رہے ہاں۔ اے انہاں کوئی نیچے بائی ہے کنکریٹ وغیرہ جیڑی انہاں پہلی ایڈوانس کی بائی سی ہے کہ مطلب جی دوستو، اس ویلے اساں موجود ہاں چھت پر، تے پار وغیرہ جیڑا نا مال پینا پیا، جسی آخنے کہ سیمنٹ وغیرہ۔ باقی اے سریے وغیرہ بدھے ہوئے، پائپ وغیرہ بجلی نے جیڑا انہاں دتے ہوئے، بیم شیم جیڑا دوسری منزل واسطے جیڑا انہاں ایڈوانس مطلب اگے چھوڑی اوڑے۔ تو باقی جیڑا مال او پار جیڑا اس نے چ لفٹا وی جیڑا اچھنا آ، اسی جیڑا پینا آ، تو اگے جیڑا ریڑیاں نیچے کھلیاں تو اسی جیڑا مال جیڑا سپلائی ہونا آ۔ تو اگے پھر گھنی جانے ادھر پار کہ اتھا سٹنے اس پہلے سائیڈاں ایک سائیڈ سے انہاں شروع کیتا ہے مال، تے تاکہ ترتیب نال اچھے، کوئی پیر شیر نہ لگن۔ تے پھٹے انہاں وغیرہ رکھے ہوئے جس پر جیڑیاں ریڑیاں کھڑنے کے جس نال آسانی نال جائی سکن۔ تو باقی لیول شیول کری رہے، مال شال جا مطلب اپروں اسی پریس کری رہے تاکہ جیڑا صحیح مطلب جیڑا مال جیڑا ہے نا سریاں وغیرہ سارے جیڑی جگہ یعنی کور کری کنا ہے۔ تو باقی اساں نظر اچھنا ہوسی پچھے جیڑا نا ہال ہے جتھے جیڑا نا جیڑا بورڈ نے امتحاناں نے پرچے ہونے ہیں۔ باقی او پرانی بلڈنگ ہے جیڑی پار ہے تقریباً، نظر اچھنی پئی ہوسی ہے تساں کی۔ اس تو پچھے جیڑا گراں ہے تقریباً کھیری نا ایریا ہے۔ اس تو بعد ادھر جیڑا ہے موڑا شہباز ڈھوک وغیرہ جیڑا ہے پچھے تساں گراں نظر۔ ادھر جیڑا ہے محلہ جیڑا ہے کھوکھراں یا ڈھیری ہے۔ تے ادھر نیچے جیڑا ہے محلہ ککڑیاں تے مین بازار خادم آباد ہے۔ تے ساڑی ویڈیو تقریباً اج اتنی سی ہے۔ تے اساں جیہڑا تساں دسنا سی کہ اس نی پہلی منزل پر جیہڑا نئی بلڈنگ جیہڑی تیار ہوئی رہی ہے، اس پر چھت اج پئی رہی ہے۔ تاں ہن کافی جیہڑی ہے گرمی وی ہے، تساں دسنا ہوسی پسینہ وغیرہ نکلی آیا کافی۔ پانی نیچے جائی پیساں، تاں تساں کی اجازت، خدا حافظ۔